መግለጺ ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ኤርትራ ኣብ ጉዳይ እዋናዊ ሕማም ኮሮና ቫይረስ ዝምልከት ሚኒስትሪ ጥዕና ሃገርና ጌና ዝሕማም ናብ ሃገርና ከያተወን ከሎ ህዝቢ ክገብሮ ብዛዕባ ዝግባእ ጥንቃቐ ማዕድኡ ከም መሓላለፍን መግለጺታት ከውፅን ጸኒሕሎ ንድሕነት ህዝብን ሃገርን ክብል ከዓ ካብ 10 ሰባት ንላዕሊ ምትእኻብ ከይግበር ክልኩል ምዃኑ በጠንቀቕታ ደወል ከም ዝሃለመውን ይፍለጥ ቀፂሉን ኣብያተ ትምህርቲ ክዕፀዋን ህዝባዊ መጓዓዝያ ክቋረፅን ካልእ ኣገደስቲ ውሳነታትን ከም ዘሕለፈ ይዝከር በዚ መሰረት ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ኤርትራ ብዕለት 27 መጋቢት 2020 ኣብ ዝገበሮ ህፁፅ ኣኼባ ብሚኒስትሪ ጥዕና ክወሃብ ዝጸንሐ መግለጺታት ብምኽባር ንድሕነት ህዝቢ ቀዳምነት ምሕሳብን ኣብ ኣፈጻጽማ ክካየድ ዝጸንሐ መንፈሳዊ ኣገልግሎት ብምምሕያሽ ነዚ ዝስዕብ መግለጺ ኣውፅዩሎ ቅዱስ ሲኖዶስ ዝህቦ ዘሎ መግለጺ እዚ ለበዳዊ ሕማም ብምሕረት እግዚአብሔር ደው ክሳዕ ዝብልን ተወሳኺ መምርሒ ክሳብ ዝወሃብን ዝጸንዐ ይኸውን ኣብ መወዳእታ ድማ ቅዱስ ሲኖዶስ ምስ ባህርያት ናይቲ ሕማም ብምዝማድ መላብዒ ምኽንያት ኮይኑ ከም ዘሎ ንዝተገልጸ ዝኾነ ዓይነት ምትእኽኻባት ፈጺሙ ዘይድግፎ ምዃኑ ንኹሉ ህዝበ ክርስቲያን እናፍለጠ ህዝቢ ብሚኒስትሪ ጥዕናን ሰብ ሞያን ይወሃብ ንዘሎ ማዕዳን ምኽርን ብዕቱብ ክከታተልን ክትግብርን ደጊሙ ይምዕድ በዚ መሰረት ኣገልግሎት ቤተ ክርስቲያን ብዝምልከት ሓደ ኣፈጻጽማ ቅዳሴ ንቐጻሊ ካልእ መምርሒ ክሳብ ዝወሃብ ከምቲ ልሙድ 5 ልኡኻን ክቅድሱን እቶም ካልኦት ንኣገልግሎት ዝነቕሑ ውሉደ ክህነት ግና ኣብ ውሽጢ ቤተ ክርስቲያን ተፈናቲቶም ብምቋም ኣገልግሎት ክፍጽሙ 2 ምህለላን ጸሎተ ሰርክን ሱባኤ ጾም 40 ቅድሚ ምእታው ቅዱስ ሲኖዶስ ክሳብ ተጽዒኖ ድሮ ሆሳና ምእንቲ ሰላም ሃገር ምህለላ ክበጽሕ ኣውጅ ጸኒሑ እዚ ሕማም ኣብ ዓለምና ምስ ተቐላቐለውን እግዚአብሔር ፈውሰ ምሕረቱ ክልኽ ጸሎት ሰርክ ክበጽሕን ምህላ ክግበርን ኣውጁ ይኹን እምበር ከምቲ ልዕል ኢሉ ዝተጠቕሰ ኣብ ትሕቲ ሓይሊ ኣምላኽን ኣብ ፈተናን ዘይምእታውን ንድሕነት ህዝቢ ቀዳምነት ብምሃብ እቲ ኣብ ሰርክ ክግበር ዝጸንሐ ምህላ ካብ ዕለት 23 መጋቢት 2020 ደው ኢሉ ብቅዳሴ ጥራይ ክዛዘም ህዝቢ ግና ኣብ ቤቱ ኮይኑ ናብ ፈጣሪኡ ጸሎቱ ከብጽሕ ቅዱስ ቁርባን ዝቕበሉ ምእመናን ድማ ሓደ ዘወትር ቅዳሴ ስለ ዘሎ ምእመናን መዓስ ከም ዝቐርቡ ምስ ኣበ ንስሓታቶም እናተማኸሩ መጠን ቀረብቲ ብሰበኻ ጉባኤ ተማእኪሉን ተሰሪዑን ካብ 10 ዘይበዝሑ ምእመናትን ኣብ ውሽጢ ቤተ ክርስቲያን ብምእታው ክቅዱሱን ክቐርቡን ክግበር 2 ካልኦት ምእመናትን ኣብ ኣጸደ ቤተ ክርስቲያን ተረሓሒቆም ብምቋም ከም ዝቅዱሱ ክግበር ጥምቀት ክርስትና ሓደ ኣብ ስርዓተ ጥምቀት ክርስትና ወለዲ ሕፃንን ኣባልገን ጥራይ ንተጠማቒት ሒዞም ናብ ቤት ጥምቀት ክኣትዉ 2 ኣገልግሎት ስርዓተ ጥምቀት ብውሕዳት ሰብ ተራ ውሉድ ክህነት ክፍጸም ኣፈጻጽማ ቀብሪ ሓደ ካብ 7 ዘይበዝሑ ለባስያን ኣገልገልቲ ፍትሓት ከብጽሑ እቶም ቤተሰብ ግና ኣብ ቀጽሪ ኮይኖም የፍትሑ 2 ስርዓት ሓመድ ድበ ኣስከሬን ካብ 4 ለባስያን ውሉደ ክህነት ከይበዝሑ ቤተሰብን መቕረብን ዝርከብዎም ብውሕድ ቁጽሪ ክፍጸም 3 ኣብ ቤት ሓዘን ዝግበር ናይ ምጽንናዕ መደብ ብኣዝዩ ውሕድ መቕረብ ጥራይ ክፍጸምን ሓዘን ኣብ ሳልስቲ ክዕጾም 10 ተዝካርን ዝኽርታትን ሓደ ካብ 4 ዘይበዝሑ መቕረብ መዋቲ ናብ ቤተ ክርስቲያን ኣትዮም ኣብ ጾለ ፍትሓት ክሳተፉ 2 ንዝክረ ምዉታን ዝግበር ምትእኻባት ተሪፉ ስድራ መዋቲ ዝዓቕሙ ንደገ ሰላም ከወፊ 3 ብስም ዝክረ ቅዱሳን ተኣኻኺብካ ብእኽለማይ ዝግበር ተሪፉ በዓል ዝኽረ ዓቕሙ ዘፍቅዶ ንቤተ ክርስቲያን ከወፊን ንነዳያን ክረድእን 4 ብስም ጥምቀት ክርስትና ኣብ ቤት ዝግበር ምትእኻባትን ውራያትን ክተርፍ ዓመታዊ ክብረ በዓላት ዝምልከት ሓደ ዓመታዊ ክብረ በዓላት ገዳማትን ኣድባራትን ናብ ካልእ መዓልቲ ክመሓላለፉ 2 እቲ ዓመታዊ ዕለተ በዓል ብውሑድ መጠን ብናይቲ ቤተ ክርስቲያን ኣገልግልቲ ጥራይ ብቅዳሴን ብማህሌትን ክፍጸም መደባት መንፈሳዊ ትምህርትን ኣኼባታትን ሓደ ብመምሃራን ምስትምሃርን መንፈሳዊ ኮሌጃትና ደው ክብል ተምሃሮኣ ቤቶም ኮይኖም መጽናዕቲ ክገብሩን ዕዮ ገዛ ክውሃቦምን 2
أبابيت كريستيان ومبر زرقيهم زمهرو زلو سمويا ممهران تمرتو ودو كبيلهم تمهرو ناب بيتهم تمليسهم كتسلاخ قبرو سلستا كل مدبات تمرتي سنبتن قبائتاتن دو كبلن تمهرو سنبت أبابيتهم زصنعو تمرت كوهابو من 4 كلهم عينتا بيت كريستيان كوهابو زصنحن استوطنون منفساون موياون سلطناتات دو كبلو 5 أبيت صحفة منبر باترياركس كساب سبخا قبائتات لعلي 10 سبات استاتفو زخون عينت أخيباتات كي كايد توسينو خمزلو قدوس سينودوس يفلت إذا مجلس زي كابلت إسران شوعة مجابيت كتشن إسران جميرو تجبرا وكخون زمر كتو خلو مسالولو بمحلاو ناب كلهم سبخا قبائتاتن قداماتن بقلطوف كم زبتسحن حزب كم زفلطون تجباريو خا بعتوب مكتتال كجبرلو قدوس سينودوس بأصنعت يحبر بزقات أمز دما نزحاممو فوسي محراتو نزعرفو جنة منكس السمايات نسدران مغربن موات دما صنعات نخلو زب عالم كا كابزي كفو حمام دحنت كهبنا እግዚአብሔር ቅዱስ ፍቃዱ ይሁንና በልና ሰሞያ ሐካይምን ካልኦትን ኩሎም ዝምልከቶም መንግስታዊ አካላትን ንድሕነት ህዝብን ሃገርን ኣብ ዝገብርዎ ዘለው ንኡት ጻዕሪ እግዚአብሔር ኃይሉን ጥበቡን ክህቦም ጸሎትና ነቅርብ እግዚአብሔር ፈውሰ ምሕረቱ ያዘልና كبرات تختاتلتنا كاثوليكاويت بيتكريستيان إرتران وانجيلاويت لوتراويت بيتكريستيان إرتران ناب كلهم آمنتي أب قداي وانا وحمام كورونا فيروسن زملكت تماساسال ممحي أم حلالفنا اللوام كاب سعيبو كاب دار الفتاء زوصة مجلسي بزعابة معصاو مساجدن جوامعن بهاجر درجة زملكت حبريتها نقرب لكم متكلات الشريعة كاب زقوملن حموشا قدس نقرات حدا يوسب معقاب كوينو بسنة كم استرجعت نبي أبجزي برتع ماين قرن نفاس برتع مغت تكان أبزخون الأوان سبكي جدا أبجزاك سجد عزيزهم يم سيدنا عبد الله ابن عمر برتع قرياب زنبر الأوان نصلات أزينهم أسعب أبيلهم أبجزي قرن ماين أصلوا في رحلكم مالت أبجزاهم سجدوا يبلو كم زنبرو تزاريبهم سلازي أزن كان المغنياتات أبلعلك سبات قداء زورد نجارات أنت قات إمام مسلم جماعة قديفو أبجزوك سجد زفكرو أنت خوينهم أبزقوان نهي ودك سبات زهددن بقول طف زلابع عن زلو كاب حموم نبطعي إنات السجاجر زلابع زلو فيروس كورونا نمكتا جزخا مسجد هي وتمتحاني سلازي ندعنا تهز بقمة بمتاو زسعب توسين الله حدا مساجدن جماعة من بهاجر درجة معلتاوي زسجد صلاتن أبصمن زسجد جماعتن أم مسجد نجزيو دو كبل سجادو كاب حامس نجو مالت كاب عسران شدوشن مجابيت كتشن عسران أبجد جزهم كسجدو كلتا حموش وقتي أذان جناه يقتصل أذاناي أذانهم سودة أصلوا في بيتكم زبل كالي وسخ سلسته موتاب زجات ملو أما فناو جنازة بزو حدا يفتسم تعزية زقبلور الأوان بيد سلام مبال تريفو بقالت رأي خون دهر موت زقبر متأخابن ممل لاسن تريفو أمونغو صدرابيت رأي حتصر 4 مرعى حصة سمياتن كالأقات أميتاتن أبيت سبت حاتيرو بتصبيب مقدي فتسم 5 أمونغو مسلمين لمور زخونة إيدن حد مساعة عام يترف 6 نوسو وكفو لقاو دحنتون صريتون كحلو بزملكوت أكال زوص ممرحي كقياد يقبع بلا بيلو زي مسمع زي ترقاقت حبريتا زي مزرقح 7 هاجرنا كابز حمام كحلو لنان نابربي دعاء كنبزحن نابربي خنملسن توبا كنبلن استغفارن صومن كنبزح مساكين كنرد بؤسات كنعرقن صبوق صراح كنسرحن يقبع ربي رحم سمعي دعاء لدعيس لزخونة بقد صالي لمنا أين قالت